الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے تکنے آلے سو سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اج میں موجود ہاں اپنے چھترو میرے چوہدری فاروق نے ڈیرے اپر۔ تے اتھا تساں تکی سکنے ہو بیک سائیڈ اپر گھوڑا دانس جیڑی ہے، او ٹریننگ دینے پے گھوڑیاں ہی۔ تے باقی میں تھوڑا جسا مناظر دسنا آں چوہدری فاروق نے ڈیرے نے حوالے نال کہ اتھا انہاں گھوڑے رکھے ہوئے، ماشاءاللہ بڑا زبردست انہاں ڈیرا بنایا ہوا۔ اچھو تے ہن جلنے آں اساں تھوڑی جی ویڈیو تکنے انہاں نے ڈیرے نی۔ جناب زیور۔ اچھا۔ آیا چڑھدا سورج۔ اچھا جی، پہلے نہ دسنے کہ اے آ، کیا دسیا نے؟ زیور۔ اے زیور آ تے دوسرا چڑھدا سورج، ماشاءاللہ جی، زبردست۔ اے کل اپنے مقام پر انشاءاللہ اپنے فن نا مظاہرہ کرسن۔ ہاں، تے اے اساں اج موجود ہاں جی جناب چوہدری فاروق صاحب نے ڈیرے پر۔ تے ایک گھوڑا ادھر اندر بدھا ہوا۔ ماشاءاللہ، بڑا زبردست گھوڑے اتھا انہاں بدھے ہوئے۔ اس تو بعد ایک کبوتر رکھے ہوئے نے۔ اے ڈیرہ جی جناب چوہدری فاروق صاحب نا۔ چوہدری فاروق اور چوہدری ریاض صاحب، انہاں نے ڈیرے پر اج اساں موجود ہاں۔ تے اصل وچ اتھے سارے گھوڑے بدھے سے، لیکن کچھ گھوڑے باہر ہے جنہاں کی ٹریننگ دتی جائی رہی، تے اس وجہ تو اتھے کوئی دو ترے ہی بدھے وے، تے باقی جڑے تے جتنے گھوڑے او سارے او باہر ہے۔ اے تکو جی گھوڑے تپنی دینے پے، تیاری کل نے پروگرام واسطے۔ ماشاءاللہ جی، کل جڑا ہے تے گھوڑا ڈانس ہے امب، جس نے حوالے نال اج اتھے چھترو وچ گھوڑیاں کی ٹریننگ دینے پے۔ ایک دو دن ہوئی گئے، ایک دو دن تو اتھے لگے ہوئے گھوڑیاں ٹریننگ دینے پے۔ تے کل امب نے مقام پر ڈڈیال اتھے گھوڑا ڈانس ہوسی۔ تے حضرات کی شرکت نی دعوت دتی جانی۔ شوقین حضرات جڑے کل امب نے مقام پر تساں آئی سکنے ہو۔ جیو۔